نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری، حسینیت، یزیدیت، اہل بیت دے دشمن تے لعنت، بآواز بلند صلوات۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، وجنات للموحدين. صلوات۔ خطبہ کافی۔ ہکو بند پڑھدا پیاں، گل سرخ اندھاری وچ کربل دے، لٹ ہر خیمے کوں پئے ڳئی بے وارثاں وانگوں۔ ہائے وو ہر بی بی چپ کر کے خاک تے ٻہہ ڳئی۔ میں نوکر ہاں چاچا، میں تابعدار ہاں، پڑھدا پیاں گل سرخ اندھاری وچ کربل دے، لٹ ہر خیمے کوں پئے ڳئی بے وارثاں وانگوں۔ ہائے وو ہر بی بی چپ کر کے خاک تے ٻہہ ڳئی۔ ودے آہدن شامی ہک ٻئے کوں، ہک حسرت دل وچ رہ ڳئی، کوئی ونڄ کے آکھے۔